Start with the name of Allah, who is the most merciful and almighty. Assalamu alaikum dear students, hope you will be fine. And Bamunga the class 9 chapter number 1 matrices exercise 1.6 question number 2 part number 2 solve ko clear. Part number 2 ki mungla da dual linear equations rakli che 4x plus 3y is equal to minus 2, x minus 2y is equal to 5 clear. Oda pos munga hal ko pa Kramer rule bani clear. No tasu ko pa Kramer rule bani equation solve ko ya pa inversion method bani no tasu basu kai first of all you have to write the given equation in the form of matrices. Namung basuku we have to write the given equation in the form of matrices. Mung ba pa matrices form ki the given equations uli ko clear. Delta ke the x coefficient mung sara 4 de, delta the x coefficient se share 1 de clear. Delta ke the x coefficient 3, the y coefficient 3 de or the y coefficient delta ke share pat equation ke minus 2 de clear. Or variable mung sara se share x y clear. Or the equation right side sara mung sara value ni minus 2 5 clear. Os ba mung so ko de la bos munga nomuna work clear. Na zaboli game da mung sara later suppose da ma sara a matrix show 4 3 1 minus 2 clear. और दामा सर x मैट्रिक्स शो x y क्लियर और b में देता बम नंबर को b मैट्रिक्स क्लियर -2 और 5 क्लियर. हाँ वो चूंकि मुंगा पर क्रेमर रूल बने हल करो अकॉर्डिंग टू क्रेमर रूल मुताबिक अकॉर्डिंग टू क्रेमर रूल मुताबिक चिकल ता होता x और y फाइंड करो. x बता सर बराबर ही द ax डिटरमिनेंट बाय a डिटरमिनेंट क्लियर और y बे बराबर शी ay डिटरमिनेंट बाय a डिटरमिनेंट क्लियर. नो दिलता क्यों करता सर ax डिटरमिनेंट हम बाय a डिटरमिनेंट बानी डिवाइड दे और ay डिटरमिनेंट हम ता सर बाय a डिटरमिनेंट बानी डिवाइड इन ऑफ फर्स्ट ऑफ ऑल बताओ से कोई a डिटरमिनेंट बा फाइंड कोई क्लियर से कचता से बटूला फैसला पर डिटरमिनेंट बानी को ऐसे का मुंह से फर्स्ट का डिटरमिनेंट मुंह से 0 रहा ब्या होता था मतलब सॉल्यूशन नहीं एग्जिस्ट की क्लियर से का ब्या होता ना मुंह से इंफिनिटी रही क्लियर ताकि इस बार डिफाइंड ची क्लियर. नमुंगा फर्स्ट ऑफ ऑल लश मुंगा ए डिटरमिनेंट बा फाइंड को क्लियर. नो ए डिटरमिनेंट ए मैट्रिक्स मा सरी रे 4 3 1 -2 क्लियर. नो डिटरमिनेंट मुंगा सिंगा फाइंड को डायगोनल एलिमेंट बा मल्टीप्लाई की माइनस नॉन डायगोनल बा मल्टीप्लाई की क्लियर. नो मा सर बा ए डिटरमिनेंट मा सर राशि क्लियर 4 प्लस इंटू माइनस 4 2 जा 8 और -3 1 जा 3. नो ए डिटरमिनेंट मा सर सरा द्वारा नंबर माइनस थी अलामत बदा माइनस होगी और द्वारा बाय 8 सी क्लियर. नो -11 क्लियर. नो मा सर ए डिटरमिनेंट डज नॉट इक्वल टू 0 रालो सो दिस सॉल्यूशन से दे मुसरा एग्जिस्ट है क्लियर. उस बमु गराजो ax और ay फाइंड कोल होता क्लियर. नो चकला तासो ax फाइंड का वही न तासो बदा x दा कोएफिशिएंट रिप्लेस के पदी b मैट्रिक्स फाइंड क्लियर. और चकला ay फाइंड का वही न तासो बदा y कोएफिशिएंट रिप्लेस के पदी b मैट्रिक्स फाइंड क्लियर. न तासरा बा सराशी ax mama sarashi to find ax we replace the coefficient of x by matrix b clear. नमो बदा x दा coefficient of 4 1 by replace को पर -2 5 बानी clear और 3 -2 पर खपल दे रही clear. Also we have to find ay so we replace the coefficient of y by matrix b. नो उस तक ay find के नो तब सो के ay नो तबा द y कोएफिशिएंट से के x a कोएफिशिएंट बम दास हुई के और द y दा कोएफिशिएंट दा पर b मैट्रिक्स में रिप्लेस के -2 5 क्लियर. और दम डिटरमिनेंट मालूम का और दम डिटरमिनेंट मालूम के दम डिटरमिनेंट वाला 5 -2 क्लियर. और दल हम द ay हम डिटरमिनेंट फाइंड का वाली जिदल तक हमगा a डिटरमिनेंट और ax डिटरमिनेंट दे मुसरा क्लियर. हम बदा फाइंड को 4 -2 1 5 क्लियर. ax डिटरमिनेंट बमा सर सरशी डायगोनल एलिमेंट मल्टीप्लाई का माइनस नॉन डायगोनल क्लियर. दगा से ay हम फाइंड का डायगोनल एलिमेंट मल्टीप्लाई बाय नॉन डायगोनल क्लियर है -2 क्लियर. तासरा बा ax डिटरमिनेंट राशि प्लस इंटू माइनस प्लस 2 2 जा 4 और -5 3 जा 15 क्लियर. और ay डिटरमिनेंट बा मासर राशि 4 5 जा 20 और माइनस इंटू माइनस प्लस और 2 1 जा 2 क्लियर. हाँ न उस बमु सरा दब मुगा सिंप्लीफाई को ax डिटरमिनेंट बमा सा राशि -11 और ay डिटरमिनेंट बमा सा राशि 22 क्लियर. उस बमु गराशु दा बदल द फार्मूला बोली को दे के पुटिंग को क्लियर. नाउ x बराबर दे मा सा ax डिटरमिनेंट चकला मुगा x फाइंड को दे दा पर मुगा दा फार्मूला दा क्रेमर रूल की क्लियर. और चकला y फाइंड को दे दा पर ay डिटरमिनेंट बाय
ए डिटर्मिनेंट क्लियर اوس دې کې ویلیوز څه کا ویلیوز پکې پورټ کا پوټینګ دی ویلیوز کلیئر نو ما سره به x برابر شي x ډیټرمنټ مونږه -11 راوستي دي او a ډیټرمنټ موږ سره سره لري -11 کلیئر دغه سي y = a y ډیټرمنټ موږ 22 راوستي دي او a ډیټرمنټ موږ سره -11 راځي کلیئر دینه موږ سره x ویلیو بسره شي ماینس سره کینسل 11 نو +1 پاتې شو کلیئر y دا وګوره 11 1 11 11 2 22 نو -2 پاتې شو کلیئر نو لاست کې به تولي کې چې هنس سولوشن سیټ ما سره سره لو د x ویلیو 1 رااله او د y ویلیو -2 رااله کلیئر نو دا موږ سره کوېسچن نمبر 2 پارت نمبر 2 کلیئر اوس راځو موږ پارت نمبر 3 سولو کوو کلیئر ها اوس موږ پارت نمبر 3 سولو کوو په کریمر رول باندې کلیئر نو پارت نمبر 3 چې کوم دی د کې موږ دا ایکویشنز راکړي دي چې 5x + 7y = 3 کلیئر او 3x + y = 5 کلیئر نو موږ سو کو فرست اف آل موږ دا ایکویشن سو کو په میټریسز فارم کې ولیکو کلیئر فرست اف آل وی هاف ټو رائټ د गिवन ایکویشن in the form of matrices the x coefficient ما سره په فرست ایکویشن کې 5 ته په سیکنډ کې ما سره 3 دی کلیئر او د y coefficient په فرست ایکویشن کې 7 دی او په سیکنډ کې 1 دی کلیئر او ویریبل ما سره xy دی کلیئر او د ایکویشن رائټ سایډ ته ما سره ویلیوز دی 3 5 کلیئر اوس به موږ څو کو دی لپاره موږ نمونه ورکو لیټر ما سره د a میټرکس شو 5 7 3 1 کلیئر دی بل لبنو موږ ورکو x y کلیئر او دی بل لبه موږ نوم ورکو b کلیئر 3 5 کلیئر نو اکارډینګ ټو کریمر رول دا موږ په کریمر رول باندې سولو کوو کلیئر نو اکارډینګ ټو کریمر رول د کریمر رول مطابق چې کله موږ دا x او y فایند کوو دا ما سره برابري د ax ډیټرمیننٹ بای a ډیټرمیننٹ کلیئر او y به ما سره برابر شي د ay ډیټرمیننٹ بای a ډیټرمیننٹ کلیئر نو فرست اف آل موږ څه فایند کو a ډیټرمیننٹ به فایند کو چې آیا د سولوشن ایگزیست کیږي کنه ایگزیست کیږي کلیئر نو موږ برا شو hence a ډیټرمیننٹ به ما سره شي 5 7 3 1 کلیئر ها ډیټرمیننٹ فایند کولو طریقه دا چې تاسو به دا ډایګنل الیمنٹ ملټیپلای کوو ماینس نان ډایګنل به ملټیپلای کوي کلیئر نو ما سره به a ډیټرمیننٹ راشي 5 1 5 -7 21 کلیئر نو ما سره به a ډیټرمیننٹ سره شي د 21 نه چې 5 لاړ شي نو -16 به پاتې شي کلیئر نو د دې which does not equal to 0 so the solution can exist clear the determinant 0 رانو لہذا د دې solution exist کیږي موږ سره clear اوس به موږ راشو to find ax and ay نو چې تاسو کله ax find کوئ تاسو به د x دا کوفیشنټ دا به ریپلیس کوئ په b میټرکس باندې چې کله ay find کوئ نو د y دا کوفیشنټ دا به ریپلیس کوئ په دې b میټرکس باندې clear نو ما سره to find ax we replace the coefficient of x by matrix b and to find ay we replace the coefficient of y by matrix b clear نو ما سره به ax شي clear نو ګوره دا د x coefficient دا 5 دا به ریپلیس کی په 3 5 باندې clear او دا 7 1 به په خپل ځای راشي clear also we have to find ay so we replace the coefficient of y by matrix b clear نو 5 3 د x coefficient دا په خپل ځای راشي او د y دا coefficient 7 1 نه دا په 3 5 باندې ریپلیس کی clear او اوس به د دوړو سوالو ډیټرمیننٹ به والو clear دم ډیټرمیننٹ والا clear 7 5 1 clear او د ay د هم ډیټرمیننٹ والے 5 3 3 5 clear نو د ډیټرمیننٹ فایند کولو طریقه دا ده چې تاسو با ډایګنل الیمنٹ ملټیپلای کې ماینس نان ډایګنل clear دغه چې د ay ډیټرمیننٹ چې فایند کوئ نو ډایګنل الیمنٹ ملټیپلای بای ماینس نان ډایګنل clear دا سمپلیفای کړئ نو ax ډیټرمیننٹ ما سره راشي 3 1 3 minus 5 7 35 clear او ay determinant به ما سره راشي 5 5 25 minus 3 3 9 clear نو ax determinant به ما سره راشي دینه دا لاړ نو -32 په پاتې شي کم زیات دغه علامت بولګي clear او ay به ما سره راشي determinant 25 نه چې نو لاړ نو 16 په پاتې شي clear 16 رالو clear ها اوس به موږ راشو ناو x فایند کولو اوس به موږ دا ولیکو چې ناو x برابر دی ما سره د ax determinant by a determinant clear او y ما سره برابر دی د ay determinant by a determinant clear putting the values دی کې وکړه clear نو x is equal to ax determinant موږ فایند کړی دی نه -32 را لري او a determinant ما سره
16 را دی کلیر او y ما سره a y ډیټرمیننت ما سره 16 نه لري او a ډیټرمیننت ویلیو ما سره څه شي ده -16 ده کلیر. ها دا به موږ څه کو سمپلیفای وکړو ماینس ماینس سره کینسل 16 1 16 16 1 16 او 16 2 32 کلیر. نو دینه براشي ما سره 2 کلیر او y is equal to 16 16 سره ختم شو -1 پاتې شو کلیر. نو لاست کې به تاسو لیکئ چې هینس سولوشن سیټ ما سره سره لو د x ما سره ویلیو 2 رااله او د y سره رااله -1 کلیر. نو دا موږ سره کوېسچن نمبر 2 پارت نمبر 2 او 3 کلیر. نو وګورئ که په دې پارټس کې چاته څه مسله وي یا څه کوېسچن وي نو ماته کمنټ کولی شئ او دې سره دا ویډیو هم ګورئ، دا لایک هم کړئ، دا نورو ملګرو سره هم شیر کړئ او دا چینل هم سبسکرایب کړئ. والسلام.